ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2021-يىل 1-ئاينىڭ 15-كۈنى. ۋەزىيەتتىن بىر ئېغىز گەپ قىلساق، ۋەتەنداش. ھازىر تور بەتلىرىدە كېلىۋاتقان خەۋەرلەردە، ھازىر ۋاشىنگتون شەھىرىنى ھەربىي قىسىملار مۇھاپىزەت قىلىۋاتىدۇ. ئاخىرقى مەقسەت پەقەتلا 1-ئاينىڭ 21-كۈنى پىرېزىدېنتنىڭ، يېڭى سايلانغان پىرېزىدېنتنىڭ ۋەزىپىگە ئولتۇرۇش مۇراسىمىنى قوغداش ۋە شۇنداقلا ۋاشىنگتون شەھىرىنى مۇھاپىزەت قىلىش دەپ چۈشەندۈرۈلدى. ۋەزىيەت ھازىر مۇشۇ سايلامنىڭ ئاخىرقى دەۋرى، مەسىلەن، سايلام چېكى 1-ئاينىڭ 21-كۈنى يېڭى سايلانغان پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرۇش ئۈچۈن مۇراسىم ئۆتكۈزدى، ۋەتەندىشىم. ۋەزىيەت شۇ، شۇنىڭغا مۇناسىۋەتلىك دەيمىز ياكى ئەمەس، بۇ قېتىم بىر پارچە خەۋەر ياكى ماقالە دېگۈدەك ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا بېرىلىپتۇ. بۇنىڭ ماۋزۇسى مۇنداق، ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپنى ئۇنىۋېرسال مەتبۇئاتلارنىڭ چەكلىشى ۋە ئامېرىكىدا سۆز مەتبۇئات ئەركىنلىكى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، پىرېزىدېنت ترامپنى قوللىغۇچىلار 1-ئاينىڭ 6-كۈنى دۆلەت مەجلىسى بىناسىغا بۆسۈپ كىرگەندىن كېيىن، جۈملىدىن تىۋىتتېر، فېيسبۇك، يۇتۇب قاتارلىق تور بېكەتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ياكى كومپانىيەلەرنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا كۆپلىگەن ئۇنىۋېرسال مەتبۇئاتلار پىرېزىدېنت ترامپنىڭ تور بەت ئادرېسىنى چەكلەش ۋە ئەبەدىي پېچەتلەشنى ئېلان قىلدى. تىۋىتتېر تور بېتى ئارقىلىق دۆلەت باشقۇرىدۇ دەيدىغان نامغا ئېرىشكەن. تىۋىتتېر تور بېتى ئارقىلىق دۆلەت باشقۇرىدۇ دەيدىغان نامغا ئېرىشكەن پىرېزىدېنت ترامپنىڭ ئاۋازى تىندى، چەكلەندى ۋە سان-ساناقسىز گۇمانلىنىشلارنى پەيدا قىلدى. پىرېزىدېنتنىڭ سۆز مەتبۇئات ئەركىنلىكى زادى دەخلى-تەرۇز قىلىشقا ئۇچرىدىمۇ يوق؟ ئۇچرىدىمۇ يوق؟ بىر پەن-تېخنىكا شىركىتىنىڭ پىرېزىدېنتنىڭ سۆز مەتبۇئات ھوقۇقىنى چەكلىشى ئامېرىكىدا تۇنجى قېتىم ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش لايىھەسىگە خىلاپلىق قىلغانلىق بولامدۇ يوق؟ ئامېرىكىدا پەن-تېخنىكا شىركەتلىرىنىڭ ھەقىقىي شۇنچە يوغان، پەن-تېخنىكا شىركەتلىرىنىڭ ھوقۇقى شۇنچە يوغىناپ كەتتىمۇ؟ ئۇنداقتا ئۇلارنىڭ چەكلەش ھوقۇقىنى كىم چەكلىشى كېرەك؟ پەن-تېخنىكا شىركەتلىرى چەكلىدى پىرېزىدېنت ترامپنىڭ سۆز مەتبۇئات ھوقۇقىنى، ئەمدى بۇلارنىڭ ھوقۇقىنى كىم چەكلەش كېرەك؟ پىرېزىدېنتنىڭ ئۇنىۋېرسال مەتبۇئاتلاردا ئاۋازىنىڭ چەكلىنىشى ۋە ئامېرىكىچە دېموكراتىيە، ھوقۇق تەڭپۇڭلۇقى. بۇ كىچىك ماۋزۇ، ۋەتەنداش. تىۋىتتېر دۆلەت مەجلىسىدە زورىۋاللىق يۈز بەرگەن كۈنى، يەنى 1-ئاينىڭ 6-كۈنى، پىرېزىدېنت ترامپنىڭ تور بەت ئادرېسىنى 12 سائەت توڭلىتىپ قويدى. پىرېزىدېنت ترامپ تىۋىتتېر پىكىر سەھنىسىدە پۇقرا سەمىمىيىتى سىياسىتىگە ئۈزلۈكسىز خىلاپلىق قىلدى دېگەن سۆز ئىبارىنى بۇنىڭغا سەۋەب قىلىپ كۆرسەتتى. تىۋىتتېر شىركىتى، يەنى كومپانىيەسى پىرېزىدېنت ترامپنىڭ شۇ كۈنى بۇرۇنراق ئېلان قىلغان ئۈچ پارچە پىكرىنى تىۋىتتېردىن چىقىرىپ ئېتىشنى تەلەپ قىلدى ۋە ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېگەن ئىدى: ئەگەر كەلگۈسىدە تىۋىتتېر پىكىر سەھنىسىنىڭ پىرىنسىپلىرىغا خىلاپلىق قىلىدىغان ئەھۋال يۈز بەرسە، جۈملىدىن زورىۋاللىق بىلەن تەھدىت سېلىش قاتارلىق ئەھۋاللار كۆرۈلسە، تور بەت ئادرېسىنى ئەبەدىي ئۆچۈرۈشكە توغرا كېلىدۇ. بۇ ئۈچ تۈرلۈك پىكىر جۈملىدىن مۇنداق ئىدى. بىرىنچى، مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنسنىڭ غەيرىتى يوق. بۇ پىكىرلەرنى پىرېزىدېنت ترامپ تىۋىتتېرغا يازغان ئىدى، شۇ پىكىرلەر. بىرىنچى، مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنسنىڭ غەيرىتى يوق. پىرېزىدېنتقا ياردەم قىلىپ، ئالدامچىلىق بىلەن بېلەت تاشلاش رېئاللىقىنى ئۆزگەرتىشكە جۈرئەت قىلالمايدۇ دەپ ئەيىبلەش. ئىككىنچى، دۆلەت مەجلىسىنى پاراكەندە قىلغان نامايىشچىلارنى ۋە ۋەتەنپەرۋەرلەپ مەدھىيەلەش. ئۈچىنچى پىكىر مۇنداق. تور فىلىم ئۇچۇرى. بۇنىڭ ئىچىدە پىرېزىدېنت ترامپنىڭ بىر تەرەپتىن نامايىشچىلارغا دۆلەت مەجلىسىدىن تىنچ ۋە ئاسايىشلىق ئىچىدە ئۆيلىرىگە قايتىشنى چاقىرىق قىلىپ، دۆلەت مەجلىسىنى قوغداپ تۇرغان ساقچىلار بىلەن توقۇنۇش پەيدا قىلماسلىقنى تەلەپ قىلغانلىقى بولسا، داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.